ولئن قتلتم في سبيل الله أو متم لمغفرة من الله ورحمة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن قتلتم في سبيل الله أو متم لمغفرة من الله ورحمة خير مما يجمعون. ولئن متم أو قتلتم لإلى الله تحشرون. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. إن ينصركم الله فلا غالب لكم وإن يخذلكم فمن ذا الذي ينصركم من بعده وعلى الله فليتوكل المؤمنون. وما كان لنبي أن يغل ومن يغل يأت بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. بس سوال نمبر 2. وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه. أعوذ بالله من الشيطان الرجيم. وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. وإنا لنحن نحيي ونميت ونحن الوارثون. ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستقدمين إن ربك هو يحشرهم. ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستقدمين منكم ولقد علمنا المستأخرين وإن ربك هو يحشرهم إنه حكيم عليم. ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون. والجان
बस। सवाल नंबर 3, क़द अलिमना मा तनक़ुसुल अर्दु मिन्हुम व इंदना किताबुन हफ़ीज़। बल कज़्ज़बू बिल हक़्क़ि लम्मा जाअहुम फ़हुम फ़ी अम्रिन मरीज। लम्मा जाअहुम फ़हुम फ़ी अम्रिन मरीज। अफलम यंज़ुरू इला अस्समाइ फ़ौक़हुम कैफ़ बनैनाहा व ज़य्यन्नाहा। अफलम यंज़ुरू इला अस्समाइ कैफ़ बनैनाहा व ज़य्यन्नाहा। अफलम यंज़ुरू इला अस्समाइ फ़ौक़हुम कैफ़ बनैनाहा व ज़य्यन्नाहा व मा लहा मिन फ़ुरूज। वल अर्ज़ मददनाहा व अलक़ैना फ़ीहा रवासी। बस। सदक़ल्लाहुल अज़ीम। जाअहुम फ़हुम, मीम साकिन का कौन सा कायदा होगा? इज़हार शफ़वी होगा। मीम का मखरज बताइए। मीम का मखरज दोनों होठों की खुश्की का हिस्सा। जाइए किताब ले लीजिए, किताब ले लीजिए।